Also, please don't forget to subscribe for more content from Psych2Go. Bonjour, aujourd'hui on va parler de l'analyse Pistel, la définition. En stratégie d'entreprise, l'analyse Pistel, politique, économique, sociologique, technologique, écologique et légale, est un modèle permettant d'identifier l'influence positive ou négative que peuvent exercer sur une organisation les facteurs macro-environnementaux. أول حاجة كلمة ديال بيستال جات من هاد لي مو politique, économique, sociologique, technologique, écologique et légal. كنشوفوا التأثير ديال هاد العوامل هادي على l'entreprise. فوالا دونك عوامل كثيرة اللي عندها دائما علاقة بماكرو انفيرونمون، هي حاجة اللي كتوقع على برا ديال l'entreprise. دونك نشوفوا التأثير مدى التأثير ديالها، العوامل السياسية والاقتصادية، الاجتماعية، التكنولوجية، البيئية والقانونية ليغال. Voilà, donc le pistel, le qalb ديال l'analyse pistel, voilà. Donc les éléments politiques, économiques, social, technologiques, environnemental et légal. Par la suite, le modèle Pistel, aussi appelé méthode Pistel ou encore analyse Pistel, vous permet d'analyser et d'anticiper les opportunités et menaces de votre macro-environnement, ensemble de variables, des variables externes qui ont un impact positif ou négatif sur votre entreprise. كنشوفوا التأثير ديال العوامل ديال الماكرو انفيرونمون، اي حاجه اللي كتوقع ولا كيتيح لنا الماكرو انفيرونمون التأثير ديالها على لونتربريز، اما كيكون تأثير سلبي او تأثير ايجابي. هاد العوامل هي اللي قلنا قبيله، السياسيه والاقتصاديه والاجتماعيه دونك والبيئيه الى اخره. دونك كنشوفوا بيان سور واش عندنا لي زوبورتونيتي، معنا فرص متاحه، وعندنا دي مناس تهديدات اللي تقدر تاثر على الوضع ديالنا. دونك ولكن دائما عندها علاقه بالانفيرونمون. مثلا واحد الدوله كتسد كدير لي باريير ا لونطري، دونك هذه بالنسبه لنا حنا دونك سيتون نقدروا نعتبرها اوبورتونيتي لما الناس، لكن بغينا نستثمروا في هذاك البلد معنا ما عندناش الحق لان كدير هي لي باريير ا لونطري. ولكن لكن حنا لداخل غادي نقولوا فوالا هذه سيتون اوبورتونيتي، علاش؟ ان حنا غنكونوا محميين من لا كونكورونس اكستيريور. دونك بيستيل كنعرفوا هذه الاناليز كلها اللي عندها علاقه بالسياسه والاقتصاد، ونشوفوا مثلا طود كروسونس ديال واحد البلد كبير بزاف. دونك بالنسبه لنا حنا هذه سيتون غروند اوبورتونيتي اللي فتحها لنا لونفيرونمون، ماشي بيان سور الكومبيتونس ديالنا دونك خاصه بنا، ولكن l'environnement فتح لنا. Voilà, donc le modèle PSTEL permet d'avoir une vision globale de son environnement puisqu'il distingue six catégories d'influence macro-environnementale qui peuvent impacter votre activité et qui forment son acronyme. كيشوف هاد العوامل اللي هضرنا عليها اللي كتكون الكلمه ديال بيستيل ومدى التاثير ديالها على لونتربريز. واش كتفتح لنا فرص متاحه اللي نقدروا نستغلوها، ولا عندنا دي مناس يعني تهديدات اللي تقدر تاثر على الاستثمار ديالنا وعلى الاورغانيزاسيون ديالنا. مثال العناصر السياسيه بوليتيك ensemble des décisions prises par le gouvernement, les gouvernements nationaux et internationaux, politique fiscale, commerce extérieur الى اخره. العوامل السياسيه عندها تاثير الوضع السياسي. ما تبغي نستثمر في واحد الدوله الوضع السياسي ديالها مضطرب ما يمكنش، دونك فهنا الاوضاع السياسيه ولا الاوضاع السياسيه بصفه عامه ديال واحد البلد ولا القرارات اللي كياخذها واحد البلد، دونك بحال بوليتيك فيسكال بحال كوميرس اكستيريور ما كتخليناش نديرو استثمارات. بحال مثلا بعض الدول مثلا كتقدر تمنع تمنع الاستثمارات الخارجيه، ولكن تحد من الاستثمارات الخارجيه باش تشجع المنتوجات المحليه. دونك هنا هذه العوامل السياسيه اللي خصنا ناخذوها بعين الاعتبار. économique, ensemble des facteurs qui jouent sur le pouvoir d'achat et sur le comportement de consommateur, inflation, chômage, revenus disponibles, taux d'intérêt. Donc نشوف هذه العوامل كلها اللي عندها علاقه بتسكي ايكونوميك، بحال معدل التضخم، معدلات البطاله في واحد الدوله معينه، لي revenus disponibles المداخيل ولا الدخل المتاح، taux d'intérêt اللي كتطبقوا الابناك باردون على لي كريدي الى اخره. فوالا نشوفوا العناصر الاخرى sociologique, ensemble des caractéristiques sociales qui jouent sur le pouvoir d'achat qui joue sur le pouvoir d'achat, la démographie, la religion, les attitudes de loisirs, de travail, répartition des revenus, etc. Les عوامل socio-اجتماعية بحال الديموغرافي، واش هذا البلد عنده نسبة ديال نسبة الولادات أو الوفيات أكثر، الديانة ديالهم واش مثلا في انتوليرونس ما فيهاش، اتيتود دو لوازير مدى الشعور ديال الناس بالمتعة والبليزير واللوازير واش عندهم هاد لابيتود ولا لا، لو ترافاي، لا ريبارتيسيون دي روفوني، توزيع المداخيل واش متساوي متعادل متكافئ اكسترا أو غير ذلك. العوامل السوسيو اجتماعية. من بعد نشوفوا العوامل الأخرى، العوامل التكنولوجية. Donc technologique, ensemble des innovations technologiques qui peuvent perturber le marché existant, investissement privé ou public en recherche et développement, nouveaux brevets, vitesse de transfert.
الوضعيه التكنولوجيه ديال هذيك المنطقه ولا هذاك البلد ولا هذاك الانفيرونمون اللي حنا فيه، واش كاين فعلا واحد الاستثمار باش يشجعوا استثمار خاص او عام لتشجيع البحث والتطوير، براءه الاختراع كتبان بشكل كبير، لي فيتاس ترانسفير، السرعه ديال التحويلات ديال التحويل ديال التكنولوجي بيان سور واش كبيره ولا لا، واش هذا البلد ولا هذه المنطقه كتادابط مع التكنولوجيا الجديده اللي كاينه في العالم ولا مازال. عناصر اخرى ايكولوجيك البيئيه، ensemble des réglementations et contraintes liées au développement durable, traitement des déchets, واش كتكون معالجه ديال النفايات، consommation d'énergie، استهلاك ديال الانرجي كيفاش كاين، واش عندنا تلويث البيئه ولا لا، لي لوا سير لي بروتيكسيون انفيرونمونتال، مثلا انا بغيت نستثمر وعندي مثلا مبيعات الغاز واحد الطو كبير وهذا البلد كتمنع هذاك لوطو، ما يمكنش ندير استثمار هنا، ولا كنعرف ان هذا الانفيرونمون ما يمكنش نستثمر فيه علاش لان كاين دي بروتيكسيون دو لانفيرونمون ولا كاين دي لو اللي عندها علاقه باللي بروتيكسيون دو لانفيرونمون. نشوفوا العوامل الاخيره هي ليغال، ensemble des réglementations et législations اي حاجه عندها علاقه بالقوانين والتشريعات qui encadrent le marché du travail et les entreprises de tout secteur. droit de travail، قانون الشغل كيفاش داير، قانون ديال التجاره، واش كتشجعوا مثلا التجاره الالكترونيه ولا مازال باقيين بعاد على الكوميرس الكترونيك، واش كاين لي لوا سور لي مونوبول، واش كاين دي نورم دو سيكوريتي اللي كتفرضها هذه الدوله ولا لا، ولا هذه المنطقه المعينه. دونك هذه كلها عوامل خصنا ناخذوها بعين الاعتبار عندها علاقه بالقوانين العامه ديال هذيك المنطقه. Et voilà le résumé ديالنا. Donc politique سي بيستال، الاناليز بيستال هي واحد الاناليز اللي تنديروها وكنعرفوا فيها هاد لي زيليمون سياسيه بحال ستابيليتي غوفرنمونتال، بوليتيك فيسكال، كوميرس اكستيريور، بروتيكسيون سوسيال. Par la suite, donc il faut analyser tout ce qui est économique, cycle économique, évolution du PNP, produit national brut, taux d'intérêt, politique monétaire, l'inflation, comment il est, le chômage, revenus disponibles, tout ce qui est socio-culturel comme la démographie, distribution des revenus, mobilité sociale, changement des modes de vue, attitude par rapport au loisir et au travail, consumérisme, niveau d'éducation technologique, développement public, donc de recherche-développement, investissement privé et public sur la technologie, nouvelles découvertes et nouveaux développements, vitesse des transferts technologiques et taux d'obsolescence écologique, les lois donc sur la protection de l'environnement, au traitement des déchets et consommation d'énergie, et enfin les éléments donc légaux ou légaux, les lois sur les monopoles, droit de travail, législation sur la santé et normes de sécurité. هذه كلها عوامل ملي كنبغيو حنا نديروا واحد الاستثمار ولا كنخلقوا واحد الاورغانيزاسيون ولا الاورغانيزاسيون ديالنا كاينه، خاصني ندير هاد الاناليز بيستال باش نعرف هاد العوامل واش مشجعه للاستثمار والبقاء في هذاك السوق ولا لا. الا كانت مشجعه بيان سور دونك غنعتبرها اون اوبورتونيتي، ما كانش غنقولوا فوالا عندنا دي مناس اي اون فا اريتي نوتر بروجي ولا نقلبوا على نوتر ريسيكلاج ديال لا برودكسيون ديالنا. Voilà donc la fin de ce tuto.